گھر سے نکل چکے ہیں دونوں چھوٹے چھوٹے کزن۔ ہم آپ کو اپنے روڈ کا ویو دکھاتے ہیں۔ شیردل، ہاتھ ہلا دے، ہاتھ ہلا، ہاتھ ہلا، ہاتھ ہلا نا۔ ہم دونوں جا رہے ہیں اس وقت۔ ٹھنڈ لگ رہی ہے نا؟ میں نے کہا نا کچھ پہن لے، کچھ بھی نہیں پہن رہا تھا۔ ٹھنڈ لگ رہی ہے نا اس کو؟ اس کو ادھروں مار کا سی لڳدا پیا نے۔ انہوں میں کہا کوئی سویٹر شویٹر پائے دا تو میں پہندا نا، میں کہا سی تینوں کترا لڳے چنڳا۔ اوپر دیکھ، اوپر دیکھ، اوپر دیکھ۔ اے ہاں، نہر ہی بند نے بھائی۔ ماشاءاللہ، سردی دا موسم ہے، یار، ٹھنڈی ہوا چلدی پئی ہے، لیکن ہم دونوں پتریر لوفریوں پہ نکلے ہوئے ہیں۔ ادھر دیکھ، ادھر دیکھ، ہم دونوں لوفریوں پہ نکل چکے ہیں۔ کو سی لڳا آندا ہے، منہ گلا کڈھیا نے۔ پوپ پوپ پاپ۔ سی لڳا آندا ہے، لالا سی کوں کٹھا تھی آندا ہے۔ خیر، سی لڳا آندا ہوسی، میں ہݨ اینوں کرنا نا، نن نن دا بڑا شوق ہے نا۔ ہک تاں نن نن تے ٻاہوے تے نیندر آ ویندی بہت جلدی۔ سم ویندا ہے۔ پاپ پاپ۔ اڄ کوئی کٹھا ݙٹھے تھی آندا۔ سردی کوں کٹھا ہی تھی آندا، بندہ کل جان تے کدھر لڳدے۔ سن تاں لڳدے ہی نہیں۔ ہاں، ہم آ چکے ہیں اپنے پرانے وطن پر، ہمارا جو ڈیرہ ہے اس پر۔ ہائے، ہائے، ہائے۔ میں تے نن نن آ ڳئے اپݨی زمیناں تے، کݨک دی صورتحال ݙیہدے ہاں۔ نن نن دی صورتحال ݙیکھو نا، نن نن صاحب۔ اے بھائی نن نن نے ہݨ سی توں کٹھا تھی آندے۔ نن نن ادھر آ، ہاتھ ملا۔ نن نن کوں سی لڳ چکے اس وقت۔ نن نن ادھر دیکھ، ان کو بولو لائک، سبسکرائب، شیئر کیا کرو، ٹھیک ہے؟ کتنا ماشاءاللہ پیارا ویو اور اتنی اچھی ویڈیو۔ واہ نن نن واہ، چلو نن نن، چلو چلیں۔ یہ ہماری کݨک کی صورتحال ہے۔ میں اور نن نن اس وقت گھوم پھر رہے ہیں زمینوں پر۔ میں نے سوچا آپ کو بھی تھوڑا سا ویو دکھا دیتے ہیں۔ نن نن دی صورتحال ݙیکھو بھائی، سی تے کمدا آندے۔ ٹھڈ تاں مارکا واقعی ٻہوں ہے۔ راتی تاں منفی ٹمپریچر لڳا ویندے۔ بھائی ساݙی کݨک دی صورتحال ہے، کورے توں ساری کݨک پتلی تھی ڳئی ہے، نال بیماری پوݨ لڳ ڳئی۔ اس تے اساں 65 کلو بیج سٹے، لیکن اے صورتحال ہے کہ کݨک تساں ݙیہدے پئے ساری پتلی تھی ڳئی ہے۔ تے کورا ختم تھیسی تاں کوئی موسم دی صورتحال ٹھیک بݨسی، نہیں تے کݨک دی اے صورتحال ہے بھائی۔ اے ساریاں کݨکاں نیار تھیاں پئیاں۔ کوئی فصل ہی ہے نا، مزہ کونی کریندا پیا۔ کوئی شے دی چس کونی، بارش آسی، کوئی ماحول بݨسی تاں وت ہے۔ کیونکہ کورے پوندے پئے نا، کورے دی وجہ توں نا سارا ماحول خراب تھی ڳئے۔ نن نن آپ چلیں، واپس چلیں۔ ادھر آ، ادھر آ۔ نن نن واپس چلیں۔ نن نن واپس چلیں۔ کیوں، ٹھنڈ لگ رہی ہے کیا؟ ان کو بولو لائک، شیئر، سبسکرائب کرو۔ بولو، بولو لائک، شیئر، سبسکرائب کرو۔ آؤ چلیں۔ ہاں، ہاں، میں اور نن نن سردی پہ آئے ہوئے ہیں ماحول دیکھنے، اور آپ کو بھی ماحول دکھا رہے ہیں۔ تو ہم جاتے ہیں اپنی دوسری زمینوں پر، ادھر کی صورتحال دکھاتے ہیں آپ کو۔ نن نن چلیں۔ اوکے، اس طرح ہاتھ ہلا دیں، ہاتھ ہلا اس طرح، دونوں اس طرح کیمرے کے سامنے ہاتھ ہلا، اس طرح، اس طرح۔ ہم جا رہے ہیں اس وقت۔ انہوں بھائی سی لڳ ڳئے نے، ملا ویندے۔ چلو، چلو، چلو۔ انہوں آਉਣ دے شوق ٻہوں آئی تے ہݨ ملا ویندا سی لڳ ڳیا ہے۔ لال جیڑا کوں سی لڳ ڳئی ہے، ملا ویندے۔ جامے تے ٻہݨ دا ٻہوں شوق ہے، جامے تے بھلے نہ سم ویندے۔ سیر جلے کرݨ آندے تے سم ویندے۔ ہݨ او کئیاں سپیڈ رکھی ہے، ݙیکھو نا۔ بھائی تاں ݙٹھے ویندا، نن نن۔ ادھر دیکھ۔ اس طرح ہاتھ ہلا۔ چلو آگے چلو، ہم چلیں۔ نن نن کی سپیڈ ہے اس وقت فل سپیڈ میں ہے نن نن صاحب۔ نن نن بھڄا ویندے بھائی۔ نن نن دیاں سپیڈاں تساں ݙیکھ گھدیاں ہن۔ نن نن میں تے ول کے نہ آکھی دی پئی وینے ہاں۔ ہاں، ہاں، اے سارے صورتحال نے بھائی دیہات دی۔ ویو چیک کرو، آہا۔ ویو سارے کیمرے دا چیک کرو خالی۔ چس ہے نا، چساں۔ اس نے تاں آہدن مسیری چس آ ڳئی۔